مرکزی رادیو آزادی همراهی میکنیم. امروز در برنامه این موضوعها را داریم. سیمای نوی باغی عینی بعد کش دادن جسدهای شماری از چهره‌های معروف توجیک امام علی رحمان باغ از نو ترمیم شده عینی را افتتاح کرد. غم معلول سرگردان را کی میخورد؟ تلاش یک جوان خطلانی برای برگردانیدن تجارتش ماهاست نتیجه نمیدهد. و شکست و رفت. روحانیان قرغیز قبول ندارند که تخریب سنگ مزار قبرستان‌ها با هدایت آنها صورت گرفته است. ما هرگز نگفتیم که آنها را ویران کنند. هیچ کس این را نمیگوید. 6 ноябр дар Тоҷикистон 23-юмин солгарди қабули қонуни асосӣ таҷлил шуд. Сарқонуни Тоҷикистон дар соли 1994 дар авҷи ҷанги шаҳрвандӣ қабул гардид ва матни он токунун 3 маротиба тағйир хӯрда аст. имрӯз дар саросари кишвар ид ва рӯзи ғайрикорӣ буд. имом Алии Раҳмон раиси ҷумҳурии кишвар нахост сокинонро бо ин ҷашн табрик гуфт ва баъдан дар маросими ифтитоҳи боғи тармимшудаи айнӣ дар маркази пойтахт ширкат кард. корҳои сохтмонӣ дар ин боғ дар ҳоле анҷом ёфт ки таи чанд моҳи ахир бинобар интиқоли ҷасадҳои шуморе аз чеҳраҳои маъруфи тоҷик аз ин макон ин мавзӯъ дар сархати расонаҳо қарор гирифта буд. боғи айнӣ дар шаҳри душанбе соли 1954 бунёд шуда дар он ҷо нахост ҷасади садриддин айнӣ ва баъдан афроди дигари шинохтаи тоҷик дафн шуданд. баъди тасмими мақомоти тоҷикистон барои азнавсозии боғ ҷасадҳои адибону донишмандони шинохта ба минтақаи дигар кӯч дода шуданд. шаби шанбе ва субҳи якшанбе 5 ноябр ҳавопаймоҳои Эътилофи зери сарварии Арабистони Саудӣ ҳадафҳои низомӣ дар гирду атрофи шаҳри Санои Яманро бомбаборон карданд. ин ҳодиса ҳамагӣ чанд соат пас аз партоби мушаки балластикии ошӯбгарони шиамазҳаби яманӣ ба самти фурудгоҳи байналмилалии шаҳри Риёз ба вуқӯъ пайваст. اعتلافی زری رهبری عربستان سعودی پرتاب موشک‌های بالستیکی در سمت ریاض را محکوم نموده افزوده است که این عمل شیعه‌های حوثی یمن به جواب مناسب مواجه خواهد شد. در اظهارات ائتلاف ذکر شده است که رهبری مستقیم ایران بالای زیردستان حوثیشان امکان دارد چون کوشش تجاوز به کشورهای همسایه و تهدید به نظم و ثبات منطقه و جهان ارزیابی شود. هفته گذشته در نشست ریاض ائتلاف دستگیری حوثی‌های یمن از جانب ایران را محکوم کرده بود. کشورهای اشتراکی در نشست ایران را به خاطر تأمین موشک‌های بالستیکی، مهمات و مینه‌های زمینی به جنگجویان حوثی محکوم کردند. ایران قطعنامه رقم 2216 را پایمال نموده باید به خاطر تأثیر منفیش به امنیت منطقه مسئول دانسته شود. ائتلاف رفت و آمد زمینی، آبی و هوایی به یمن را منع کرده در عین زمان یادآور شده است که کار گروه‌های خیریه را مد نظر خواهد داشت. امارات متحده عرب، بحرین، کویت، مصر، مراکش، اردن، سنگال در تشکیل ائتلاف زیر رهبری عربستان سعودی سهم گرفتند. با گفته مقامداران ائتلاف ایران شیعه‌های حوثی یمن را با موشک‌های بالستیکی تأمین کرده است. 4 نوامبر موشک‌های بالستیکی فرودگاه بین‌المللی شهر ریاض را هدف قرار داده بودند ولی نیروهای سعودی موشک‌ها را در هوا بی‌ضرر نمودند. رو می‌آوریم به موضوعهای دیگر. در نتیجه تیراندازی یک فرد مسلح به کلیسای در نزدیکی شهر سان آنتونیو در آمریکا 10 نفر کشته شدند. حمله صبح بر وقت صورت گرفت و در میان هلاک شده‌ها کودکان نیز هستند. پرزیدنت دونالد ترامپ خبر تیراندازی را در سفرش به آسیا دریافت و آن را تیراندازی دهشتناک عنوان کرد. طوری سفر گزارش می‌دهد. تیراندازی این دفعه در شهرک خردی سازرلند سپرینگ در ایالت تگزاس رخ داد. هنگام عبادت صبحگاهی پیروان کلیسای اولین بپتیستی مردی مسلح وارد کلیسا شد و به تیراندازی شروع کرد. در مدت کوتاه 26 نفر را کشت، 10 تن دیگر را مجروح کرد. به گفته مقامات قربانی خردترین 5 ساله و بزرگترینشان 72 ساله است. دختر 14 ساله راهب کلیسا هم هلاک شده است. دونالد ترامپ رئیس جمهوری آمریکا که سفری 12 روزه در آسیا دارد در توییتر نوشت که خداوند مردم سازرلند سپرینگ را نگه دارد. او با اظهار تسلیت به خویشاوندان قربانیان گفت که وضع را از ژاپن نظارت می‌کند.
همه امریکا از خدا می‌خواهد به زخمی‌ها و خویشاوندان آسیب دیدگان کمک کند. ما آنها را هیچگاه تنها نمی‌گذاریم. گرگ ابات گوبرناتور ایالت تگزاس تیراندازی را عملی شیطانی نامید و از مردم خواست در حق مردم شهرک دعا کنند. این یک فاجعه بسیار بد است چون در جای عبادت در داخل کلیسا مردم بیگناه را کشتند. ما از مرگ آنها اندوهگینیم و به خویشاوندانشان کمک میکنیم. با گفته پلیس جسد فردی مسلح را در محله همسایه پیدا کردند. گفتند که او یک جوان سفید پوستی 26 ساله است. با گفته مطبوعات او با اسلحه اتوماتیک مسلح بوده است. تیراندازی در تگزاس در زمان صورت گرفت که وحشت تیراندازی خونین ماه سپتامبر در شهر لاس وگاس آمریکا از یاد ها نرفته است. در آن زمان یک مرد تیرانداز 58 نفر را در یک کنسرت کشت. حادثه نو به شک دیگر باره بحث استفاده اسلحه در آمریکا را بیشتر می‌کند. برنامه را با گزارش‌های دیگر ادامه می‌دیم. طول چند سال اخیر با رشد عقاید افراطی در کشورهای آسیای مرکزی حادثه‌های شکستن و ویران کردن سنگ مزارها بیشتر شده است. بهار امسال در جنوب تاجیکستان و پیشتر از این در قبرستان ولایت سوغد تخریب سنگ مزارها از سوی افراد علاید ثبت گشت و آنهایی که در این عمل دست داشتند مجازات شدند. اخیراً در ولایت اوش قرقیزستان نیز سنگ و کتیبه قبرها به یک نفر خلل رسانده است. جورابک توکوبویوی قبرکن سالهای طولانی در گورستان پاسبان بود. بعداً او را از کار آزاد نمودند و آرامگاه بدون نظارت ماند. چند روز پیش سنگ‌های بالای قبر پدر و همسرش را ویران کردند. حالا قبرستان را کسی نگاهبین نمی کند. در اینجا هر کاری خواهند انجام می دهند. بهار در اینجا سوختار شد. خرابکاری را در قبرستان نخستین شده چوپان‌ها مشاهده کردند. آنها در این باره به مردم محله و مقامات انتظامی خبر دادند. به حساب شاهدان در مجموع 51 سنگ مزار بیجا کرده شده است. پلیس در پی این حادثه گمانبر را دستگیر کرد. در نسبت او طبق ماده تحقیر جسد فوتیدگان و ویران نمودن آرامگاه پرونده جنایی آغاز شد. فرد متهم به هنگام بازپرسی گفت که از روی اعتقاد دینی به این عمل دست زده است. من در تلویزیون برنامه را تماشا کردم. آنجا به سوالیان که آیا ممکن است در بالای قبر سنگ مزار بگذارند چنین پاسخ دادند که برای مرده ها این باری وزنین است. خواستم آنها را از باری وزنین آزاد کنم. آقسقال‌های محلی از آن نگرانند که جوانان اکثرا چنین عمل را بنابر نداشتن دانش دینی صادر می‌کنند. با گفته آنها این بیسوادی باعث آن می شود که افکار آنها را عقاید افراطی پر می کند. و تخمین کنشبک سلیمانوف سنگ‌های مزار با فرمان افراد علاهیده تخریب شدند. حتی نفری که بیماری روانی دارد یا آدمان مست به این کار دست نمیزنند. یک نفر نمیتوانست چنین کاری را بکند. نمیتوان گفت که همه جوانان مذهبی و افراطی اند. فرمان مشخص بود. ظاهرا مولای ما یک روزی پیش در این باره شنیده بود ولی به کسی نگفت. ما را به بیعملی ابدار کرده از وظیفه اش آزاد کردیم. امام خطیب محلی پنهان نمی دارد که به هنگام امر معروف به نمازگزاران تاکید می کند که طبق قوانین شریعت گذاشتن سنگ مزار درست نیست. شریعت گذاشتن سنگ مزار را منع کرده است. ما در همه جا در این باره میگوییم. مذهب حنفی ما گذاشتن سنگ مزار را منع میکند ولی سنگ هایی که گذاشته شدند مالکیت شخصی محسوب میشوند و تخریب آنها را مذهب ما اجازت نمیدهد. ما هرگز نگفتیم که آنها را ویران کنند. هیچ کس این را نمیگوید. مقامات پلیس میگویند باید میان اهالی کارهای فهماندهی را بیشتر کرد و این تنها وظیفه کارمندان حفظ حقوق نیست. چون این حادثه ها بنابر درک نکردن اسلام عنعنوی به عمل می آیند. کارهای فهماندهی را باید روحانیان انجام بدهند. این شخص با رفتارش در دین نفرانی را که نزدیکانشان را از دست دادند بیشتر کرد.
این حادثه در قرغیزستان بی‌سابقه نیست. چند سال پیش در ولایت بادکن هم قبرها را ویران کرده بودند. در یکی از ناحیه‌های آش امام خطیبان حتی گذاشتن سنگ مزار را منع کرده فرمان دادند که سنگ‌های موجوده را برچینند. шумо барномаи хабари телевизиони озодиро тамошо доред ва дар ин бахши барнома сарсониҳои як маълуле дар вилояти хатлон қисса мекунем. ҷавони 24-сола ки бо талоши волидайн ба по хиставу муддате дар таъмини рӯзгори хонавода саҳми зиёд дошт, ҳоло барои баргардонидани дукони хурдаш ки манбаи даромадаш буд, дарҳои зиёдеро мекӯбад. гузориши навбатиро бо ҳам мебинем. насим ҳар ҷо ки барои додхоҳӣ равад, ин дастаи мактубҳоро бо худ мебарад. ӯ то дастгоҳи раис ҷумҳур навиштааст, ба қабули раиси маҷлиси миллӣ рафтааст, аммо вазъаш тағйир накард. насим 24 сол дорад, маъюби гурӯҳи якум аст. аз соли 2009 маркази дилерӣ дошт, рӯзномаву маҷалла мефурӯхт. сарсониҳои ӯ баъд аз он ки дуконашро аз назди бозори марказии фархор бо дастури раиси ноҳия бардоштанд, сар шуд. мегӯяд иҷозатнома дошт. раис ноҳия фургашт, ба ҳам пеши чи мо гузашт, ки бихезнаш, баъд раиси ҷамоати шаҳра омад чанд рӯз анғои чӣ кард, ку бихе нахезиндам, чанд саҳар омадам, чапагардон карди, дигар ма ягон чӣ накардам. ӯ намехоҳад харҷи хӯрдану пӯшиданаш бар дӯши волидайн ва бародаронаш бошад. ҳоло ҳам фурсатро бо вуҷуди қатъи тиҷораташ беҳуда намегузаронад. ҳар каса ёрдам метам, бо ягон сумета мекунам. кира ёрдам метӣ? масалан чӣ ёрдам метӣ? чӣ кор? ягон каса нигоҳ мекунам, ҷошанам кор мекунам, дар қатиш мешинам, қатиш кор мекунам. насим дар ин ҳавлӣ воқеъ дар деҳаи сайёра бо волидайн, хоҳар ва ду бародараш зиндагӣ мекунад. ӯ фарзанди дуввум аст. падараш 3 сол аст дар 50 сотиқ замини иҷора заҳмат мекашад. саҳми насим дар буҷаи оила калон буд. меовард, ёрдам мекард. ҳами хича мешид. ҳар моҳи инам я бурук я попши, инам я поша хашак мера попши, ҳами я мона мебараш, медирмунаш. мерава амура 70 меҳ, 100 меҳ, попшиш мехара, бурукиш мехара. хай бо фоидаи дидагиша мега, мега ман яттай наиша. роған мегирен, ягон чиз мегирен. то 5 соли пеш насим роҳ намерафт. часпу талошҳои волидайн ва кӯшиши худи ӯ ки ба маъюб буданаш тан намедод, ӯро ба по хезонд. навишта ва хонда наметавонад. 3 маротиба талош кард ба мактаб равад. баъд натонистам, ҳеҷ кардга намепурдакам, бас кардам. дигар парафтам бозор, агар шудам бозор рафтам. дидам кам аз савдо карда, ҳавасам кард, ман савдо кардам. ҳукумати ноҳияи фархор аз боғи марказии ноҳия ки шахсист, барои насим хоҳиши ҷой кардааст. онҳо аз насим 300 сомонӣ иҷора пулӣ хостанд. насим мегӯяд бо нусхабардориву чопи сурат наметавонад иҷора пардозад, андоз супорад ва даромад гирад. ҳай ман ҳами кӯшиш кардем, қашиш кардем ки нара дига ҳами ҳукумат ёрдам надодеса накун. гу ки ман мерам мекунам, кор кардаги ман бояд бикунам. ман бояд ҷо бигирам, зиндаги ман биёрам. дар тоҷикистон маъюбон дар таъмини ҷойи кор авлавият доранд, аммо насими маъюби гурӯҳи якум ҳанӯз додрасе дар ноҳияи фархор пайдо накардааст. ва вакили дифои раҳбари боздоштшудаи ширкати умед 88 мегӯяд ин ширкат бештар аз 30 миллион маблағи қарзашро баргардонидааст. хисрав айюбӣ гуфт қарори баргардонидани 171 миллион қарзи роғун аз ин ширкат ҳанӯз соли 2016 содир шуда буд ва онҳо дар пайи иҷрои он буданд. бо ин матлаб ба поёни барнома расидем, аммо шумо метавонед хабаргузоришҳои бештарро дар вебсайти мо www.ozodi.org бихонед. аз ҳамроҳиятон ташаккур ва то мулоқоти фардо. худо нигаҳдори ҳар яки шумо.